ٻارو، اچو ته ڪبوترن سان گڏ گٽر گون گٽر گون ڪندي آسمان ۾ اڏامون. هڪ ڏينهن صبح جو ڪبوترن جو هڪ جهنڊ آسمان ۾ پيو اڏاميو. گٽر گون گٽر گون گٽر گون گٽر گون. کاڌي جي ڳولا ۾ هو پري پري تائين پيو اڏاميا، پر هنن کي کائڻ لاء ڪجهه به نصيب نه ٿيو. انهن ۾ هڪ ننڍڙو ڪبوتر ڏاڍو ٿڪجي پيو هو. هن پنهنجي اڳواڻ ڀولوء کي چيو. ڀولو دادا، مان ڏاڍو ٿڪجي پيو آهيان، ٿورو آرام ڪريون. منهنجا ٻچڙا، ايترو جلدي ٿڪجڻ ٺيڪ ناهي. چنتا نه ڪر، جلد ئي اسان کي ڪجهه نه ڪجهه کاڌي لاء ضرور ملي ويندو. اهي اکر ٻڌي ننڍڙو ڪبوتر چپ ٿي ويو ۽ اتساهه وچان هو وڌيڪ تڪڙو اڏامڻ لڳو. جلد ئي پنهنجن ساٿين کان اڳتي نڪري ويو. جهنگل ۾ هڪ شڪاريء چانورن جا ڪجهه داڻا زمين تي پکيڙي ڇڏيا هئا ۽ انهن جي مٿان پنهنجو ڄار وڇايو هو. ڪبوتر جي نظر انهن داڻن تي پئي. هو ڏاڍو خوش ٿيو ۽ چيائين. واهه واهه، ڏسو ته سهي، هيٺ زمين تي چانورن جا داڻا اڇا اڇا جهڙا کير. اري ها، اچو اچو سڀ هيٺ هلي ڍؤ ڪري کائون. سڀئي ڪبوتر هيٺ زمين تي لهي آيا ۽ چانور کائڻ لڳا. پر هي ڇا؟ ڄار ۾ ڪبوترن جا پير ڦاسي پيا. هو سڀ ڏڪي ويا ۽ پاڻ کي ڇڏائڻ جي ڪوشش ڪرڻ لڳا، پر ڇڏائي نه سگهيا. جلد ئي هنن شڪاريء کي پاڻ ڏانهن ايندو ڏٺو. ڄار ۾ ايترا ڪبوتر ڏسي شڪاري چوڻ لڳو. واهه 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 اڄ ته منهنجو نصيب کليو آهي. سردار چيو. شڪاريء جي هتي پهچڻ کان اڳ ئي اسان کي ڪجهه ڪرڻ گهرجي. ها ها ٻڌايو اسين ڇا ڪريون؟ مون کي هڪ اٽڪل سجهي آهي. اچو اسين سڀ گڏجي هن ڄار سوڌو اڏامون. ياد رکجو ته اسان کي گڏجي اڏامڻو آهي. سڀني پنهنجي سردار جي ڳالهه مڃي ۽ سڄي طاقت سان سڀئي ڄار سوڌو اڏاميا. شڪاري اهو نظارو ڏسي وائڙو ٿي ويو. هو انهن ڪبوترن پٺيان ڊوڙيو پر پهچي نه سگهيو. سردار چيو. اسان جو هڪ خطرو ٽري ويو. هاڻي اچو هيٺ مندر ڏانهن اڏامون، جتي منهنجو دوست ڪوئو رهندو آهي. هو اسان کي هن ڄار مان ضرور آزاد ڪندو. اهو ٻڌي سڀئي ڪبوتر ڏاڍو خوش ٿيا ۽ هيٺ اچي پهتا. جتي ڪوئي جو ٻر هو. هيترن ڪبوترن جي اڏامڻ ڪري ڏاڍو آواز پئي ٿيو، جو ٻڌي ڪوئو ڊڄي پنهنجي ٻر ۾ وڃي لڪو. سردار چيو. او پيارا ڪوئا، مان تنهنجو دوست ڪبوتر آهيان. مهرباني ڪري ٻاهر اچ ۽ اسان جي مدد ڪر. ڪوئي پنهنجي دوست جو آواز سڃاتو ۽ يڪدم ٻر مان ٻاهر نڪري آيو. ڪبوترن جي سردار هن کي ساري حقيقت ٻڌائي چيو. منهنجا دوست، مهرباني ڪري ڄار کي ڪتري اسان کي آزاد ڪر، اسين تنهنجا سدائين شڪر گذار رهنداسين. پيارا دوست، مون لاء ته اهو ڏاڍو سولو ڪم آهي. مان توهان کي جلد ٿو آزاد ڪريان. ڪوئو جلدي پنهنجن ڏندن سان ڄار ڪترڻ لڳو. سڀ ڪبوتر آزاد ٿيا. هنن ڪوئي جي مهرباني مڃي ۽ خوش ٿي گهر ڏانهن اڏامي ويا. سو ٻارو ڏٺو ٻڌيء ۾ ڪيترو نه ٻل آهي. اچو ته هن آکاڻيء بابت ڪي سوال جواب ڪريون. شڪاريء زمين تي ڪهڙا داڻا پکيڙيا هئا؟ صحيح. شڪاريء زمين تي چانورن جا داڻا پکيڙيا هئا. ڪبوتر ڪٿي رهندو آهي؟ صحيح. ڪبوتر آکيڙي ۾ رهندو آهي. ڪوئو ڪٿي رهندو آهي؟ صحيح. ڪوئو ٻير ۾ رهندو آهي. ڪبوترن جي پرن جي ڦڙڦڙاهٽ ٻڌي ڪوئو ڪٿي وڃي لڪو؟ صحيح. ڪبوترن جي پرن جي ڦڙڦڙاهٽ ٻڌي ڪوئو ٻير ۾ وڃي لڪو. ته مٺڙا ٻارو، آکاڻي ڪيئن لڳي؟ وڻي نه؟ هاڻي ياد ڪري توهين به ٻين کي ٻڌايو. سنڌيت ڦهلايو.